وبارك وسلم۔ الحمد لله رب العالمين وعلى آله وأصحابه أجمعين۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ والذين آمنوا وعملوا الصالحات لندخلنهم في الصالحين۔ آمنت بالله، صدق الله مولانا العظيم۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا خاتم النبيين، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين، الصلاة والسلام عليك يا شفيع المذنبين، الصلاة والسلام عليك يا نورا من نور الله، وعلى آلك وأصحابك وأهل بيتك يا سيدي يا محمد رسول الله۔ بندۂ پروردگارم، امت احمد نبی، دوستدار ہما یارم، تا بہ اولاد علی، مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ بعد از کلام سامعین کرام، اللہ رب العزت جل جلالہ و عم نوالہ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ہک مقام توں آیت پاک تلاوت کرݨ دا شرف حاصل کیتا۔ دعا خلاق عظیم آیات بینات دا صحیح مفہوم، معنی مطالب، ترجمہ، تفسیر، تشریح سݨاوݨ دی اللہ توفیق بخشے۔ اللہ رب العزت اڄ دی مقدس، معطر، معنبر، اعلیٰ ارفع محفل سالانہ میلاد مصطفیٰ علیہ التحیۃ والثناء دے حوالے نال انعقاد پذیر ہے۔ اللہ کریم دی ذات پاک جملہ منتظمین حضرات دے اہتمام و انتظام کوں اپݨی بلند پاک بارگاہ خالقیت و رزاقیت وچ شرف قبولیت عطا فرما۔ وحدہ لا شریک دی ذات پاک سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی سیرت طیبہ دے مطابق زندگی گزارݨ دی اللہ کامل توفیق نصیب فرماوے۔ یمین و یسار مقتدر حضرات علماء کرام، اساتذہ عظام، حفاظ کرام، قراء حضرات، ثنا خوان حضرات، ائمہ مساجد، معلمین، متعلمین اور آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دے ذکر مبارک دی سماعت واسطے اپݨی تمام مصروفیات کوں چھوڑ تے اور اپݨی تمام گوناگوں معاملات کوں پس پشت تے ترک کر تے ایں جگہ دے اتے آقا کریم دے ذکر پاک دی سماعت واسطے تشریف گھن آئے وے۔ اللہ تہاݙے تمام دے قدم قدم تے نیکیاں، اجر و ثواب عطا فرماوے۔ اللہ کریم دی ذات پاک ناچیز حقیر پر تقصیر دے دل، دماغ، زبان، نگاہ کوں اللہ غلطی خطا توں محفوظ فرماوے۔ نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی کامل مکمل تکمیل آلی اساں ساریاں کوں محبت عطا فرماوے۔ اللہ کریم دی ذات پاک دے مقدس کلام قرآن مجید فرقان حمید دے ہک مقام توں جو آیت پاک تلاوت کیتی ہے، ہوندے تحت ہک ݙو ڳالھیں آپ حضرات دی سماعت دے حوالے کرݨا چاہنا۔ اللہ کریم ناچیز حقیر پر تقصیر دے دل، دماغ، زبان، نگاہ کوں غلطی خطا توں محفوظ فرماوے۔ اللہ کریم دی ذات پاک انشراح صدر عطا فرماوے۔ وحدہ لا شریک دی ذات پاک نے اپݨے مقدس کلام قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا، اور او لوگ جڑے ایمان گھن آندے۔ خدائے رب ذوالجلال دی ذات پاک نے مقدس کلام قرآن مجید دے اندر جݙݨ لوگاں دا ذکر کرݨا ہووے، تاں ول اللہ کریم دی ذات پاک قرآن مجید دے اندر ہک لفظ استعمال کریندن، جیکوں عربی دے اندر ناس آہدن۔ جیویں قرآن مجید وچ اللہ دی ذات پاک فرمایا، وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ، اور او لوگ جڑے ٻاہندے تاں نبی سئیں کول ہن، مگر آقا کریم دی دربار وچ ٻہہ کے، سرکار دے قرب وچ ٻہہ تے، اور آقا کریم دی مجلس اقدس وچ ٻہہ تے، مَن يَقُولُ، ول سئیں دے سامݨے ٻولیندے ہی ہن، آقا کریم دے سامݨے الیندے ہی ہن، مگر اپݨی زبان دے نال ول او اقرار وی کریندے ہن، آمنا، اساں سارے ایمان گھن آئے ہیں، باللہ، اللہ دے اتے، وبالیوم الآخر، اور یوم آخرت دے اتے۔ اللہ کریم دی ذات پاک نے فرمایا، محبوب، جڑے ایں وقت تہاݙے سامݨے ٻہہ تے اقرار ٻیٹھے کریندن کہ اساں اللہ کوں وی منینے ہیں تے یوم آخرت کوں وی منینے ہیں، محبوب، انہاں دے ایمان دی حالی گواہی نہ ݙیوائے۔ اللہ، ایندی وجہ کیا ہے؟ میں مصطفیٰ دے سامݨے ٻیٹھن، میں محمد مصطفیٰ دی مجلس اقدس وچ ٻیٹھن، اور میں مصطفیٰ کریم دے قریب وچ ٻہہ کے او اپݨی زبان نال آہدے ٻیٹھن، اساں اللہ کوں وی منینے ہیں تے یوم آخرت کوں وی منینے ہیں۔ اللہ، میں انہاں دے ایمان دی گواہی کیوں نہ ݙیواں؟ اللہ دی ذات پاک نے فرمایا، محبوب، انہاں تاں آکھ ݙتے، مگر محبوب تساں سݨ گھدے، گواہی میں ݙیساں۔ آکھساں میں، فتویٰ میں ݙیساں، اور میں رب دی ذات پاک ایندے اتے مہر ثبتی آپ لیساں۔ اللہ، کیا انہاں لوگاں دا ایمان قابل قبول ہے؟ رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا، وما هم بمؤمنين، انہاں دے پلے ایمان کائنی۔ مولا، ٻیٹھے میں مصطفیٰ دے کول ہن، اور ایں وقت مجلس مصطفیٰ قریب ہے، مگر صاحب ایمان کیوں کائنی؟ اللہ دی ذات پاک نے فرمایا، محبوب، انہاں دی بات دے اندر بغض ہے، اور انہاں دے دل وچ نفاق ہے، اور ایں وقت اپݨی زبان دے نال تاں آہدے ٻیٹھن کہ اساں ایمان گھن آئے ہیں، مگر زبان نال منے نے نا، دل نال تاں تیکوں ہی نہیں نے منے۔ حالی تک اقرار تاں کیتا ہی کائنی نے، اور حالی تک اپݨی زبان دے اتوں آکھا وی کائنی نے۔ میں خدا دی غیرت گوارا نہیں کریندے، ٻاہون تیݙے کولوں، بغض رکھن تیݙا، ایمان دی گواہی میں ݙیواں۔ میں رب چاہنا ایمان دی گواہی ہوکوں ݙیساں، بھاویں تہاݙی محفل قبول نہ کریسی، بھاویں محبوب تہاݙے کول دور ٻاہسی، مگر زبان نال اقرار چا کرے تے دل نال تصدیق چا کرے، رہندا جتھ ہی ہوسی، ایمان دی گواہی وی آپ ݙیساں، قیامت تک اوندی حفاظت ہی آپ کریساں۔ خدائے رب ذوالجلال دی ذات پاک نے ہی وجہ واسطے اپݨی مقدس کتاب قرآن مجید دے اندر جݙݨ پوری مخلوق دا ذکر کرݨا ہوندے، ول اللہ کریم دی ذات پاک جامعیت دا ہک لفظ ݙیندے۔ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات پاک کوں اللہ نے فرمایا، محبوب، میں رب دی ذات پاک نے حضرت آدم علیہ السلام دی ذوات مبارکہ توں گھن تے تہاݙی ذات اقدس تک جتنے وی انبیاء کرام تشریف گھن تے آئن، میں رب دی ذات پاک نے سب کوں ہک کلمہ ݙتے۔ پر محبوب، جیڑھا تہاکوں کلمات عطا کیتے نا، او باقی نبیاں دے برابر نہیں ݙتے، بلکہ میں رب دی ذات پاک تہاکوں جداگانہ ݙتے۔ اللہ اپݨے محبوب کوں کیا جداگانہ الفاظ ݙتے وے۔ اللہ دی ذات پاک نے فرمایا، بعثت بجوامع الکلم، اے محبوب، تہاݙی زبان دا لفظ بالکل چھوٹا ہوسی، اگر کوئی بندہ ہناں دی تشریح دے اندر ٻاہسی، ول سمندراں وچ کھو ویسی۔ تہاݙے لفظاں دے اندر اتنی باریکی ہوسی، تہاݙے لفظاں دے اندر اتنی جامعیت ہوسی، بظاہراً لفظ چھوٹا جیہا ہوسی، مگر زندگیاں مک ویسن، تیݙے زبان دے ہک حرف دا ترجمہ پورا کائنا تھیسے۔ اللہ اکبر، اللہ، وجہ کیا ہے؟ خدائے رب ذوالجلال دی ذات پاک نے فرمایا، محبوب، زبان ہووے تیݙی، سمجھ ساریاں کوں آوے۔ کلام ہووے تہاݙا، ہر کہیں دے عقل اچ آوے۔ دنیا دار وی تیݙی زبان کوں سمجھدا ٻیٹھا ہووے تے دیندار بندہ وی تیری زبان مبارک کوں سمجھدا ٻیٹھا ہووے، ول دنیا تے دیندار دے اندر فرق کیا رہسی؟ میں خدا چاہنا تیݙی زبان کوں ہمیشی سمجھسی اوہو جیڑھا تیرے نال دل لیسی، جیندے دل دے اندر محبوب تیݙی محبت ہوسی۔ ایں وجہ واسطے اللہ کریم دی ذات پاک نے کلام مجید دے اندر لفظ بالکل مختصر استعمال کیتے ہن، مگر اوندے اندر ہیوے سمندر، اور ہوندے اندر ہیوے اتنا کجھ کہ انسان دیاں زندگیاں بیت ونڄن، مگر کوئی شخص پورے قرآن مجید دے علوم دے اتے دسترس حاصل نہیں رکھ سکدا۔ وجہ کیا ہے؟ اللہ دی ذات پاک نے فرمایا، لکلمات اللہ، اے کلام تاں میݙا ہوسی پر زبان محمد مصطفیٰ دی ہوسی۔ تاں اللہ دی ذات پاک نے ہی وجہ واسطے اپݨے مقدس کلام دے اندر جݙݨ پوری مخلوق دا ذکر کرݨا ہوندے نا، اتھاں اللہ دی ذات پاک فرمیندن، الذین، اور الذین دے اندر کتنے لوگ شامل ہن؟ حضرات علماء کرام موجود ہن۔ جݙݨ بندہ مدرسے دے اندر پڑھݨ واسطے ویندے اور اتھاں جیلے بندہ پہنچ ویندے، تاں ول حضرات اساتذہ کرام جیڑھیاں انہاں ذاتاں توں اور انہاں علماں توں واقف کریندن، ول ونڄ تے پتہ چلدے کہ اللہ دے قرآن وچ لذت کتنی ہے تے رب دے قرآن وچ چس کتنی ہے۔ اور جݙݨ کوئی بندہ قرآن مجید دی لذت کوں سݨݨ واسطے ول اتھاں آ ٻہندے، ول اوندے واسطے آقا کریم دی ذات پاک ارشاد فرمیندن، ول جیڑھا پڑھدا کھڑا ہوسی نا، ہݨ ایکوں ثواب گھٹ ݙیساں، مگر جیڑھا سݨدا ٻیٹھا ہوسی، ایکوں ثواب ہݨ زیادہ ݙیساں۔ حضور، مدرسے وچ تاں اساں ڳیوسے، پڑھݨ تاں اساں ڳیوسے، استاد دے سامݨے سزاواں تاں اساں بھگتوسے، بکھ تس برداشت تاں اساں کیتوسے، اساں مخمل دے بستر تے تاں اساں نہ سم سڳوسے، تتے تتے فرش تے اساں ستوسے، مگر استاداں دے ڈنڈے برداشت اساں کیتوسے۔ جس وقت اساں ایں مجمع وچ آ تے کھڑوں، ول ثواب گھٹ ساکوں کیوں ملدے؟ جیڑھے چپ کر تے خاموش تھی تے سݨدے ٻیٹھن، ثواب زیادہ کیوں ہے؟ آقا کریم دی ذات پاک نے فرمایا، اے کل قیامت دے میدان وچ پتہ چلسی، رب دی ذات پاک نے سݨݨ آلیاں کوں اجر کتنا ݙتا ہئی تے دین کوں سمجھݨ والیاں دا عقل کتنا ݙتا ہئی۔ ہیں وجہ واسطے اللہ دی ذات پاک نے جݙݨ قرآن مجید دے اندر ہک لفظ استعمال کیتے، الذین، الذین دے اندر کتنی مخلوق شامل ہے؟ اوندے اندر کیڑے مکوڑے وی شامل ہن، اوندے اندر نباتات جمادات وی شامل ہن، اوندے اندر بہائم وی شامل ہن، حتیٰ کہ اوندے اندر چرند تے پرند وی شامل ہن، اوندے اندر حوراں وی شامل ہن، اوندے اندر ملائکہ وی شامل ہن۔ مگر خدا دی ذات پاک فرمائے، جݙݨ ساری مخلوق دا ذکر کرݨا چاہساں ہک لفظ وچ، ول اتھاں الذین آکھساں، اور جتھاں ول مخلوق کوں جدا جدا کر تے پیش کرݨا چاہساں، ول اوندا ناں گھنساں۔ اللہ، تساں اگر کہیں ٻئے مخلوق دا ذکر کرو، ول ناں کیا گھنسو؟ رب دی ذات پاک فرمائے، جیلے مخلوق جن دا ذکر کریساں، ول من الجن آکھساں۔ اور جیلے فرشتیاں دا ذکر کریساں، ول ملائکہ آکھساں۔ اور جݙݨ پرندیاں دا ذکر کریساں، ول طائر آکھساں۔ اور جݙݨ چوپایاں دا ذکر کریساں، ول شر الدواب آکھساں۔ اور جیلے رینگ کے ٹرݨ والے دا ذکر کریساں، ول دابۃ الارض آکھساں۔ اور جݙݨ میں رب دی ذات پاک حوراں دا ذکر کریساں، ول حوراں آکھساں۔ اور جݙݨ میں رب دی ذات پاک کہیں مخلوق انسان دا ذکر کرݨا چاہساں، ول میں خدا ناس آکھساں۔ تاں جیلے ناس قرآن مجید دی عربی دے اندر استعمال تھیندے، تاں ایندا مطلب اے تھی ویندے کہ اتھاں لوگ مراد ہن۔ اور اتھاں حضرات مفسرین کرام فرمیندن، لوگاں دیاں ترے قسماں ہن۔ حضور کیڑھیاں؟ آپ نے فرمایا، کافر وی آہدن، او وی لوگ ہوندن، منافق ہوندن، او وی لوگ ہوندن، تے جیڑھے ایمان والے ہوندن، او وی لوگ ہوندن۔ ہݨ جیڑھے کافر ہن، او وی تاں لوگاں اچ شمار ہن، اور جیڑھے مومن ہن، او وی تاں لوگاں اچ شمار ہن، اور جیڑھے منافق ہن، او وی تاں لوگاں اچ شمار ہن۔ اللہ سارے کوں ہکی جا تے استعمال چا کیتے۔ رب دی ذات پاک فرمایا، ہݨ جیلے وضاحت کرݨا چاہساں نا، ول جݙݨ آسی نا واری کافر دی، ول کفروا آکھساں۔ اور جیلے منافق دی واری آسی، ول منافق آکھساں۔ اور جیلے مصطفیٰ کریم دے غلام دی واری آسی، ول آمنوا آکھساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ اللہ دی ذات پاک نے ساری مخلوق دا ذکر الذین چا کیتے، ذری ہک وضاحت چا کیتی ہے، ول الناس چا آکھے، ول جیلے مزید وضاحت چا کیتی ہے، ہݨ تاں وٹ ویورا ہی کھل ڳئے۔ ہݨ تاں ہر شے واضح الفاظ وچ موجود تھی ڳئی ہے۔ کفروا، پتہ لڳے کافر ہے، منافق، پتہ لڳے منافق ہے، غلام، پتہ لڳے آمنوا۔ ہݨ جیڑھا آمنوا ہوسی، ہݨ ایندے اندر کلھے مرد تاں شامل کائنا ہوسن، ایندے اندر عورتاں ہی تاں شامل ہوسن۔ بعض دفعہ اتنا کجھ تھی ویندے، آقا کریم دی ذات پاک دا کلمہ پڑھݨ والے مرد ہی تاں ہن، آقا کریم دا کلمہ پڑھݨ والیاں عورتاں وی ہن۔ سیرت رسول دا مطالعہ کرو، جئیں سب توں پہلے نبی دا کلمہ پڑھے، او کوئی مرد کائنا ہئی۔ اللہ اکبر، جئیں سب توں پہلے نبی دا کلمہ پڑھے، او کوئی مرد کائنا ہئی۔ اور جئیں سب توں پہلے نبی دا کلمہ پڑھے، او کوئی ٻال ہی کائنا ہئی۔ جئیں سب توں پہلے نبی دا کلمہ پڑھے، او کوئی غلام ہی کائنا ہئی۔ اگر جناب دی توجہ ہووے تاں عرض کراں، جئیں سب توں پہلے نبی دا کلمہ پڑھے، او عورت ہئی۔ اور جئیں عورت نے نبی دا کلمہ پڑھا ہئی، اوں عورت دا نبی نال رشتہ کیا ہئی؟ اور اوں بی بی the مقام کیا ہئی؟ او اللہ دی ذات پاک نے کلام مجید دے اندر ارشاد فرمایا، ازواجہ امہاتہم، او گھر والی مصطفیٰ دی ہئی۔ اللہ اکبر، او گھر والی مصطفیٰ دی ہئی، مگر خدا دی ذات پاک فرمایا، امہاتہم، جیڑھا نبی دا کلمہ پڑھدے، ماں ہوندی ہئی۔ ہݨ اتھاں اللہ کریم دی ذات پاک نے فرمایا، ازواجہ، ایندے اندر شرط تاں کائنی رکھی نا کون ہئی۔ ہاں، راوی روایت وچ بیان کریندے، او کیڑھی خوش بخت بی بی ہئی جئیں تہاݙے میرے مصطفیٰ کریم دی ذات پاک دا کلمہ پڑھݨ دا اعزاز حاصل کیتا۔ اور خدائے رب ذوالجلال دی ذات پاک نے تا قیام قیامت تک تمام لوگاں دے اتے اوکوں اتنی فضیلت چا ݙتی۔ او آقا کریم دی پہلی گھر والی ہئی، جیندا ناں ام المؤمنین اماں خدیجۃ الکبریٰ ہئی۔ اللہ اکبر، راوی روایت وچ بیان کریندن کہ ایں بی بی نے پہلے کلمہ کیوں پڑھا ہے؟ آپ نے فرمایا، ایں وجہ واسطے کہ جیلے سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات اقدس نے نبوت دا اعلان کیتا ہئی، تاں اوں وقت جیڑھی بی بی آقا کریم دے قریب ہئی، اے نبی دی ایہا گھر والی ہئی، جیندا ناں اماں خدیجہ ہے۔ اللہ اکبر۔ ہݨ کیونکہ ایں مقام دے اتے آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ازواج دا ذکر تھی چکے، اور سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی حرم مبارک دا ذکر تھی چکے، اور آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دے خاندان مبارک دا ذکر تھی چکے، ہݨ اتھاں ول عقائد جماعت اہل سنت وچ اے آکھݨا پوسی، جتنیاں وی سرکار دے نکاح وچ عورتاں آئین، او گھر والیاں مصطفیٰ دیاں ہوسن، پر ماواں مومناں دیاں ہوسن۔ اللہ اکبر۔ ہݨ ایندے بارے نہ میں اپݨا قول ݙیوݨا چاہنا، نہ تہاݙی دلیل ݙیوݨا چاہنا۔ اگر اجازت ݙیو تاں قرآن دا ورقہ ولاواں چا۔ اور اللہ دے قرآن مجید توں میں آیت پاک تلاوت چا کراں، ول ونڄ تے پتہ چل ویسی۔ اللہ دی آیت پاک فرمایا، یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی واقمن الصلاۃ وآتین الزکاۃ واطعن اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ کریم دی آیت پاک نے فرمایا، یا نساء، اے عورتاں۔ مولا کیڑھی عورت کوں مخاطب کرݨا چاہندے؟ اور کیڑھی عورت دا ذکر تیں اپݨی کتاب وچ کیتے؟ اللہ دی آیت پاک نے فرمایا، نبی، جیڑھی عورت دا نکاح محمد نال تھئے۔ سبحان اللہ۔ اور جیڑھی آقا کریم دی زوجیت وچ آئی ہے اور سرکار دی زوجیت دے شرف وچ آئی ہے، اللہ ول جیڑھی عورت آقا کریم دے نکاح پاک وچ آئی ہے، ہݨ ایندی فضیلت کیا ہے؟ ایندا مقام کیا ہے؟ ایندی عزت کیا ہے؟ ایندا جاہ کیا ہے؟ ایندا منصب کیا ہے؟ رب دی ذات پاک فرمائے، لستن۔ آیا ہائے، تساں ݙوہڑیاں چ چس چیندے وے، میں قرآن سݨیندا کھڑاں۔ اللہ اکبر۔ میں چاہنداں جتنی دیر، میرے خیال دے ہر کہیں دا اپݨا ہک منصب ہوندا ہے، ہر کہیں دی اپݨی ہک ڈیوٹی ہوندی ہے۔ شرافت بھائی ہوراں دی ڈیوٹی، انہاں تہاکوں شعر سݨاوݨے۔ قبلہ نعت خواناں دی ڈیوٹی ہوندی، انہاں تہاکوں شعر سݨاوݨے ہوندے ہن۔ کجھ کاکے ہوندے ہن، قرآن دی تلاوت تہاکوں سݨیسن، مگر مولوی دی ڈیوٹی ہوندی ہے جتنی دیر تک کھڑے نا، یا قرآن پڑھے یا محمد دا فرمان پڑھے۔ اور میں جناب دی خدمت وچ ایہو کجھ عرض کھڑا کرینا، ٹھیک ہے کہ بظاہراً زبان چس کینی ہوندی، کیونکہ مولویاں دی زبان چس ہݨ مکی ودی ہے۔ مگر میں کوشش کریندا ہونداں کہ کہیں کاکے کوں مجبوری نہ کراں، مگر اپݨا مدعا بیان کر ݙیواں۔ شاکر شجاع آبادی آہدا ہوندے، اکھ پھڑکے پھڑکے پئی پھڑکے۔ اللہ اکبر، اکھ پھڑکے پھڑکے پئی پھڑکے، ہاں نہ پھڑکے ہنج نہیں آندی۔ تاں تساں لوگ وی بڑے سیاݨے ہوندے وے، تساں آہدے وے مولوی ٻول کھڑے، ٻول کھڑے، ٻول کھڑے، مگر جب تک ساݙے ہاں کوئی جملہ کائنا نکلسی، سبحان اللہ ہی کائنا۔ اللہ اکبر۔ میں کوشش کرینا، اے جیڑھے چھوٹے چھوٹے ٻال ہوندے نا، میں ہر محفل وچ ہک عرض کرینا، اے جیڑھے چھوٹے ٻال ہوندے نا، میں انہاں دے ہتھ وچوں ویل نہیں گھندا۔ اوویں پیسہ کہیں کوں کوڑا کائنی ہوندا، دل تاں ایویں چاہندے بس آون کھڑے تے اساں گھنوں کھڑے تے ول ونڄوں پئے۔ مگر ساݙے بزرگ فرمیندے ہن، آپ فرمیندے ہن، جیڑھلے دین دا کم کرݨ ڳئے کرو، ترے کم کیتا کرو، کنا بکھے کائنا رہسو۔ اللہ اکبر۔ حضور کیا کروں؟ آپ فرمایا، ولا طمع ولا منع ولا جمع۔ اللہ اکبر۔ اے جتنے تساں ٻیٹھے وے، تساں ہی پکا ٻہو، اور جتنے میݙی پشت پناہی ٻیٹھے کریندن، او ہی اگر پکا گھنسن، تاں میرے خیال دے سکھے رہ ویسن۔ ہک دفعہ ول سݨینا چا، ولا طمع ولا منع ولا جمع۔ جݙݨ ڳئے کرو، طمع نہ رکھا کرو۔ اللہ اکبر۔ جݙݨ ڳئے کرو، طمع نہ رکھا کرو۔ سرائیکی اچ آہدن، مک مکا نہ کیتا کرو۔ اللہ اکبر۔ اتی ݙیواہے تے اتی نہ ݙیواہے۔ میرے نال بڑے لوگ اختلاف رکھدن۔ پیر آپ نہیں منگدا، ٻیاں کوئی نہیں منگݨ ݙیندا۔ میں کہ جݙݨ میکوں اللہ اتنا کجھ پیا ݙیندے، میں تہاکوں اوہا ٻوہا ݙکھینا۔ آہدے کیڑھا؟ میں کہ کہیں دے اڳوں بندہ جھولی نہ اݙے، اور نہ ہی کہیں دے اڳوں بندہ ہتھ اݙے، اور نہ ہی کہیں دے اڳوں بندہ سائل بݨ تے کھڑے۔ اگر اڄ بندہ کہیں دے اڳوں کھڑسی نا، نک ہی ڈھے پوسی، عزت نفس ہی مجروح تھیسی۔ میرے خیال دے مردے دم تک جݙݨ بندہ اوندے سامݨے آسی، نک چیدھ تے ہتھ سر چا تے کائنا جی سڳسی، شرمسار تھیسی۔ مگر اللہ دی ذات پاک فرمائے، آؤ تہاکوں ایسا دروازہ ݙساواں جتھاں تہاݙی شرم ہی مک ویسی تے او رب تہاکوں مہݨا ہی کائنا ݙیسی۔ اللہ کون ہے؟ فرمایا، دروازہ مصطفیٰ دا ہے۔ اللہ اکبر۔ تاں آپ نے فرمایا، ݙو ترے کم کراہے، کݙاں بکھے کائنا رہسو۔ حضور کیا کروں؟ آپ فرمایا، ولا طمع، جݙݨ دین دا کم کرݨ ڳئے کرو، طمع نہ رکھا کرو۔ اڳلا جملہ ہے، ولا منع، جیڑھا کوئی آپیں ݙیوے، منع نہ کیتا کرو۔ اللہ اکبر۔ اڳلا جملہ بڑا پیارا ہے تے میکوں ݙاڈھا پیارا لڳدے، ولا جمع، جݙݨ مل ونڄے ول کٹھا نہ کیتا کرو۔ اللہ اکبر۔ جݙݨ ڳئے کرو، طمع نہ رکھا کرو۔ جݙݨ کوئی آپیں ݙیوے، منع نہ کیتا کرو، جݙݨ مل ونڄے ول جمع نہ کیتا کرو۔ حضور کیا کروں؟ آپ نے فرمایا، میݙا رب ݙیکھݨا چاہندا ہے، کون بندہ ایں دھرتی دے اتے جیکوں میں رب علم عطا کراں تے او دنیا داری واسطے علم نہ ݙیوے، جݙݨ ہی ݙیوے میں رب دی رضا دے۔ ہݨ قرآن مجید دے الفاظ ہن، یا نساء النبی لستن کأحد من النساء۔ اوئے لوگو، جیویں نبیاں ورگا جہان وچ کوئی کائنی، جیڑھی عورت محمد دے نکاح وچ آ ڳئی ہے، عورتاں ورگی کوئی کائنی۔ اللہ اکبر۔ اگر کوئی شخص آکھ ݙیوے، ایکوں کیوں آکھا ڳئے، تاں اوندی ہک مثال ہے۔ جݙݨ کوئی شادی شدہ بندہ فوت تھی ویندے، شریعت مصطفیٰ دی ہے کہ اوندی عورت عدت پوری کر تے ٻئی جا تے نکاح کر سڳدی ہے۔ مگر اللہ دی ذات پاک فرمایا، ولا ان تنکحوا۔ سبحان اللہ۔ حافظ اگر ٻیٹھے ہوون تاں ہوٹھ پھرکاون چا۔ اور جیلے ہوٹھ پھرکیسن ٻیٹھے، میکوں تھوڑا جیہاں پتہ لڳ ویسی۔ جݙݨ شادی شدہ بندہ فوت تھی ونڄے تاں عورت عدت پوری کر تے ٻئی جا تے نکاح کر سڳدی ہے۔ مگر اللہ دا قرآن کیا آہدے؟ ولا ان تنکحوا ازواجہ من بعدہ ابدا۔ پر محبوب، جیڑھیاں تیݙیاں گھر والیاں نے، قیامت تک کہیں دے نکاح اچ نہیں آ سڳدی۔ حضور قرآن ہے، اݙوں نبی دا فرمان ہے، عورت عدت پوری کر تے ٻئی جا تے نکاح کر سڳدی ہے، مگر آقا کریم دی زوجہ، سرکار دی زوجیت، آقا کریم دے حرم مبارک ہے، عورت ٻئی جا تے نکاح کیوں نہیں کر سڳدی؟ فرمایا، او عورت نکاح اڳاں کرے نا، جیندا پئے مرے دا۔ اللہ اکبر، او عورت نکاح کرے نا۔ اللہ اکبر۔ یا رسول اللہ، ہاتھ بلند کر کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، محفل میلاد مصطفیٰ۔ اللہ، او عورت نکاح اڳاں کرے نا جیندا شوہر مرے دا، او عورت نکاح اڳاں کرے نا جیندا خاوند فوت تھی وے نا، او عورت نکاح اڳاں کرے نا جیندا پئے مرے۔ رب دی ذات پاک فرما، ہووے میݙا محمد اور کلمہ پڑھے دنیا اور دیوانی بݨے میرے مصطفیٰ دی، ول دنیا اپݨی زبان نال ٻیٹھا آکھے، نبی محمد مر ڳئے، مرن تہاݙے، میݙا محبوب اڄ دھرتی تے زندہ ہے۔ کیا بات، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ۔ اللہ اکبر، میرا محبوب اڄ وی زندہ ہے۔ اگر کوئی شخص تہاݙے کول ݙوجھی دلیل پچھے چا، پہلے تاں قرآن دی دلیل ݙیکھݨا، تے میرے خیال آہدے ایمان والے واسطے تاں ہکا دلیل ہی کافی ہوندی۔ تے میرے خیال دے بے ایمان ہووے، جھول دے چا پلاؤ والی فائدہ کائے نہیں۔ مگر پہلی دلیل ݙتی کھڑاں، او وی قرآن توں۔ اگر روح اجازت ݙیوے چا تاں ہک ورقہ ٻیا ولاواں چا۔ اللہ اکبر۔ اللہ دے 18000 جہان ہن، مگر اللہ دے 18000 جہان دے اندر بندہ کئی ویلے تاں تحقیق کر تے پچھے چا، کوئی ایسی جا ݙساؤ جتھاں موت نہ ہووے۔ اللہ دے 18000 جہاناں دے اندر کوئی ایسا جا ݙساؤ، ایسا خطہ ݙساؤ، ایسا قطعہ ݙساؤ، ایسا ٹکڑا ݙساؤ جتھاں موت نہ ہووے۔ تاں میرے خیال دے یمین و یسار سارے کجھ آہدے ٻیٹھن، میرے خیال دے ہر جا دے اتے موت ہے۔ جݙݨ سارے آہدے ٻیٹھے ہوسن بھئی ہر جا دے اتے موت ہے، تاں میں ول انہاں دی خدمت اچ عرض کریساں، ہک جا ایسی ہے جتھاں موت کائنی۔ سارے آکھ ݙیسن، کاکا او کیڑھی جا توں ڳولی ودے جتھاں موت کائنی؟ تاں ول میرے خیال دے سنیاں دی سٹیج اتے کھڑ تے اتنا کجھ آکھݨا چاہنا، جنت واحد او جا ہے جتھاں موت کائنی۔ جنت واحد او جا ہے جتھاں موت کائنی۔ تساں میݙے ول توجہ کرو ٻیٹھے، جنت واحد او جا ہے جتھاں موت کائنی۔ ہک دفعہ ول آکھݨا چاہنا، جنت واحد او جا ہے جتھاں موت کائنی۔ ساریاں کول پچھ گھنو۔ سبحان اللہ، کجھ ڳالھیں ہوندیاں ہن بندہ زبان نال کریندے، کجھ ڳالھیں ہوندیاں ہن بندہ اشارے نال کریندے۔ تساں ڳالھیں زبان نال ہی سݨو ٻیٹھے تے اشارے نال ہی سمجھو ٻیٹھے۔ ایہو جیݙا ہووے ہوندے کول ہی پچھو چا، نبی اتھاں ہن کتھاں؟ جیندی بالکل کائنی ہوندے کول ہی پچھو چا، جیندی اتھاں ہے اوندے کول ہی پچھو چا، سائیں ٻیٹھے کتھاں ہن؟ تاں میرے خیال دے سینہ چوڑا کر تے آکھسی، ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنۃ، جتھاں نبی ہن اے جنت ہے۔ ہوکوں آکھو چا جنت او جا ہے جتھاں موت ہی کائنی۔ اللہ اکبر، جنت او جا ہے جتھاں موت ہی کائنی۔ اللہ اپݨے محبوب واسطے اتھاں جنت کیوں رکھی ہئی؟ رب دی ذات پاک نے فرمایا، کئی مولویاں دے ٻتھاڑ تے کھلا ٻدھݨا ہم۔ اور کئی مولویاں کوں میں رب دی ذات پاک نے جواب ݙیوݨا ہئی۔ اللہ کیا فرمایا، ہووے میݙا محبوب، راہوے قیامت تک، موت مصطفیٰ دے اتے وار تھیوے، متݨ کوئی ملاں جرأت کر تے میݙے یار کوں آکھے، محمد مر ڳئے، میں خدا آکھساں، ہوش تے ناخن سنبھال، جیڑھے زمین دے ٹکڑے تے ستا پئے جنت ہئی، تے جنت اچ موت کائنی۔ میں خدا آسمان توں جنت لہائی محمد دی دوستی واسطے۔ چلو، ہݨ ایندی دلیل ٻئی طریقے نال ݙیواں چا، ایندی دلیل اللہ دے قرآن توں ݙیواں چا۔ اور ول سائیں دے ہک فرمان توں ݙیساں چا۔ اللہ دے ہک بڑے پیارے نبی ہن، جنہاں دا ناں سیدنا حضرت ہے، اللہ اکبر، ادریس علیہ السلام ہے۔ سبحان اللہ۔ مولوی ڳالھیں بھل کے نہیں ویندا ہوندا، صرف تہاݙی توجہ ݙیکھݨا چاہندا ہوندا۔ اللہ دے بڑے پیارے نبی ہن، جنہاں دا ناں سیدنا حضرت ادریس علیہ السلام ہن۔ قرآن مجید وچ ہے، "واذکر فی الکتاب ادریس انہ کان صدیقا نبیا ورفعناہ مکانا علیا۔" آپ ہک ݙینہوار اللہ دی پاک بارگاہ وچ عرض کیتا، "اللہ مریندا کون ہے؟" اللہ فرمایا، "فرشتہ۔" فرمایا، "ناں کیا ہے؟" فرمایا، "عزرائیل۔" آپ فرمایا، "میکوں کون مریسی؟" فرمایا، "فرشتہ۔" فرمایا، "ناں کیا ہے؟" "عزرائیل۔" آپ فرمایا، "مریندے؟" فرمایا، "مریندے؟" اللہ نے فرمایا، "ہاں مریندے۔" آپ فرمایا، "صرف مریندے یا کہیں نال یاری لیندے؟" اللہ نے فرمایا، "مریندے۔" فرمایا، "یاری کائنی لیندا؟" فرمایا، "کائنی سی لیندا۔" فرمایا، "کیوں نہیں لیندا؟" فرمایا، "اڄ تک تاں لائی کائنی سی، توں کیا آہدیں؟" آپ فرمایا، "میرا دل آہدے ہیندے نال یاری لوا۔" اللہ فرمایا، "توں یاری کیوں لاوݨا چاہنے؟" آپ نے فرمایا، "مولا، یاری لاوݨا چاہنا، چلو مریسی جو سہی، ارمان تاں کائنا ہوسی، یار دے ہتھوں تاں مرساں۔" ہائے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ مارنا تاں چاہسی، مریسی اوہو، کیونکہ "قل یتوفاکم ملک الموت"، ساریاں دیاں روحاں قبض کرݨ دا اختیار جو عزرائیل کول ہے، یاری جو ہوسی نا، ول اوہو جو مریسی، ارمان کائنا ہوسی، یار دے ہتھوں تاں مر ویسی۔ اللہ اکبر۔ آپ نے فرمایا، "بھاویں جیݙا ہی توں پکا تھیسیں، تیکوں مریسی ول وی اوہو۔" آپ فرمایا، "ہک دفعہ یاری لوا۔" چلو بھائی، اللہ اکبر، یاری لڳ ڳئی۔ سبحان اللہ، یاری لڳ ڳئی۔ ہک دفعہ ول آکھݨا چاہنا، یاری لڳ ڳئی۔ اور جیلے یاری لڳی نا تے ول گھاٹی گپ شپ ہی لڳ ڳئی۔ جیلے گھاٹی گپ شپ لڳ ڳئی تے ول حضرت سیدنا عزرائیل علیہ السلام ادریس نبی کول ٻیٹھے ہن، بڑی گپ شپ ہے۔ حضرت سیدنا ادریس نبی پچھ گھدا، "عزرائیل، مریسیں کݙݨ؟" اوں آکھے، "وقت آیا جݙݨ۔" آپ فرمایا، "کوئی رعایت شعایت؟" اوں آکھے، "رعایت کائنا کریساں۔" اوں آکھے، "کیوں؟" آپ فرمایا، "جیلے او نہیں کریندا، میں کیوں کراں؟" آپ نے فرمایا، "یاری نہیں؟" آپ نے فرمایا، "یاری نہیں؟" اوں آکھے، "یاری ہک پاسے۔" او سرائیکی چ ٻئی طرح دے، یاری بہرحال روٹی ہوٹل دے۔ ہیں؟ مگر او تہاݙی ہک زبان ہے، او تہاݙی ہک محبتاں دیاں زباناں ہن، شالا کرے محبتاں دیاں زباناں ودھدیاں رہون۔ آپ نے فرمایا، "میں تیکوں مریساں۔" آپ فرمایا، "مریسیں؟" اوں آکھے، "جی ہاں۔" آپ فرمایا، "یاری نہیں؟" اوں آکھے، "یاری ہک پاسے، پر مریساں سہی۔" آپ نے فرمایا، "اے ݙس، اچھا مریسیں کݙݨ؟" اوں آکھے، "جیلے ٹائم تھیا۔" آپ فرمایا، "توں ٹائم تے آندا ہوندیں؟" اوں آکھے، "جی ہاں۔" آپ فرمایا، "اڄ تک کہیں کولوں ٹائم کولوں پہلے آئیں؟" اوں آکھے، "اڄ تک کہیں کولوں ٹائم کولوں پہلے کائنی میں ڳیا۔" آپ فرمایا، "کہیں کولوں اڄ تک ٹائم کولوں پہلے کائنی ڳیا؟" اوں آکھے، "کائنی میں ڳیا۔" آپ فرمایا، "اڄ تک کہیں کولوں ٹائم کولوں پہلے کائنی ڳیا؟" اللہ اکبر، تہاݙی توجہ حاصل کرݨا چاہنا۔ آپ فرمایا، "اڄ تک میں کائنی ڳیا۔" آپ فرمایا، "ہک دفعہ ول ݙسا چا، اڄ تک کہیں کولوں ٹائم کولوں پہلے کائنی ڳیا؟" آکھݨ لڳا، "میں مصروف ہی اتنا، ٹائم دے وینا، کݙاں ٹائم کولوں نہ پہلے ڳیا نہ بعد ڳیا۔" فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون۔ وقت مقرر تے وینا، چپ کر تے روح پرواز کر تے چلا وینا۔ آپ نے فرمایا، "ول ہک ڳالھ کراں؟" انہاں آکھے، "جی ہاں۔" آپ فرمایا، "میرے کول تاں اٹھے ویلے آ وینے۔" انہاں آکھے، "تیرے نال یاری ہے نا۔" اوں آکھے، "تیرے نال یاری ہے، میرے نال یاری ہے؟" اوں آکھے، "ہاں، اقرار کر گھدے۔" آپ فرمایا، "ول ایویں کر، جے توں آہدا ٻیٹھیں یاری ہے، تے میں تاں کݙݨ دا آہدا وداں تیرے نال یاری ہے۔ تے ول بھلا یار یاراں دا آکھا منیندے نہیں؟" ہائے ہائے، بالکل اہم توجہ۔ "یار یاراں دا آکھا منیندے نہیں؟" اوں آکھے، "جی ہاں، منیندے۔" آپ فرمایا، "ول ہک آکھا منواواں، منیسیں؟" اوں آکھے، "تیݙی نہ منیساں تاں ٻیا کیندی منیساں؟" آپ فرمایا، "ہک دفعہ ول ݙسا، یار یاراں دا آکھا منیندے نہیں؟" اوں آکھے، "منیندے۔" آپ فرمایا، "ہک آکھا منواواں، منیسیں؟" اوں آکھے، "تیݙا آکھا نہ منیساں تاں ٻیا کیندا منیساں؟" آپ نے فرمایا، "ول ذری دل آہدے میں ذری ہک روح کڈھ چا تے ول پا چا۔" ذری ایویں روح کڈھ چا تے ول ایویں پا چا۔ حضرت عزرائیل علیہ السلام فوراً اللہ دی پاک بارگاہ وچ عرض کیتا، "الہ العالمین مولا، او تیݙا پیارا نبی جیندے نال یاری لوائی ہے، او آہدے ذری ہک روح کڈھ چا تے ہݨ پا چا۔ اللہ ہݨ کیا کراں؟" اللہ دی ذات پاک فرمایا، "یاری لائی ہے، نبھا چا۔" اللہ اکبر، "یاری لائی ہے، نبھا چا۔" آپ نے فرمایا، "مولا، او آہدے پئے ذری ہک روح کڈھ چا تے ول پا چا۔" اللہ دی ذات پاک نے فرمایا، "تے نبی ہے۔" آپ نے فرمایا، "مولا، او آہدے ٻیٹھے مار چا۔" رب فرمایا، "او نہیں آہدا مار چا، او آہدے صرف ذائقہ چکھا چا۔" ہائے ہائے، سبحان اللہ، صرف ذائقہ چکھا چا۔ ایمان نال موت کوں نا سارے آہدے ٻیٹھے، بندہ مر ویندے، بندہ مر ویندے، بندہ مر ویندے، بندہ مر ویندے۔ یار، بندہ مردا نہیں، مکان بدلیندے۔ بندہ مردا نہیں، بندہ مکان بدلیندے۔ پیر نصیر الدین نصیر کوں ہک بندے آکھ ݙتا، تھوڑیاں تقریراں کیتا کر، ڈھیر ساریاں تقریراں کرینے، ول ڳالھیں چٹیاں چا کرینے، صاف ڳالھیں چا کرینے۔ وݙے وݙے نواب زادے ٻیٹھے ہوندن، رئیس زادے ٻیٹھے ہوندن، کوئی کوڑیج ویسی، کوئی مار چھوڑیسی، جان ہی تیری چلی ویسی۔ آپ نے فرمایا، میکوں ݙراوے ݙیندے وے، دھمکیاں ݙیندے وے؟ انہاں آکھیا، حضور کجھ خیال کرو، ایہو جیہاں پیر ول تاں کائنی آوݨا۔ اڳوں ہک جملہ فرمائے نے، چار سطراں جواب ݙتے نے، چا میں پکائی ودے تہاکوں ݙسینا چا۔ آپ نے فرمایا، سنا ہے مٹی کے تلے دبے جائیں گے، پر یار ہاتھوں سے ملے جائیں گے، ہم بھی نہیں ایسے جانے والے، آئے گا بلاوا تو چلے جائیں گے۔ تساں جو ساکوں ݙراوے ݙیو، تساں جو ساکوں دھمکیاں ݙیو، تساں جو ساکوں آکھو اے کاکا مر ویسی تے چلا ویسی، اساں مردے شردے کائے نہیں سے۔ انہاں آکھیا حضور چلے نہ ویسو؟ آپ فرمایا او مرن جنہاں دا سائیں نہ ہووے۔ اساں کہیں مرنے؟ حضور کیا تھیسی؟ اڳوں ہک جملہ فرمائے نے، آپ فرمایا یا رسول اللہ کب آؤ گے؟ اب نہیں آؤ گے تو پھر کب آؤ گے؟ تیار ہے قبر، اٹھ چکی ہے میت، اب بھی نہیں آؤ گے تو پھر کب آؤ گے؟ اللہ اکبر۔ تاں آپ نے فرمایا، او میرا یار آہدا ٻیٹھے بھئی روح کڈھ چا، اے آہدے میری روح کڈھ تے ول پا چا۔ اللہ فرمایا، یاری لئی ای، نبھا چا۔ اللہ اکبر۔ ہݨ اتھاں توجہ کرو چا، حضرت ادریس نبی کیا فرمایا ہے؟ اے لفظ ٻولو چا، تساں ٻولو چا۔ ہاں، ہاں، ماشاءاللہ، اے لفظ ٻولو چا۔ ہاں۔ ایہو لفظ میرا سبحان اللہ ہوندا ہے۔ ٻئے تاں سارے آہدن ہتھ چا تے آکھو سبحان اللہ تے، کھڑے تھی تے آکھو سبحان اللہ تے، پٹکے سٹ تے آکھو تے سبحان اللہ تے، بھڄ تے آکھو سبحان اللہ۔ میرے اتے ابا جی ہوراں ݙو پابندیاں لائیاں ہوئیاں۔ اور شرافت میاں، اوں ویلے، ماشاءاللہ، میں ہونا ہم بھئی جیلے میری ݙاڑھی کائنا لتھی ہوئی ہوندی۔ اے ول ایویں سمجھو بھئی انہاں دے ہتھ اچ پلے ہے نا، ول کہیں کہیں ویلے آہدا ہے بھئی ہݨ وݙا سارا تھی ڳیا۔ میں کہ وݙے سارے کائنی سے تے پیو ماء دی نظر اچ اوہے نکے جیہے ودے ہیں جا۔ بس او بندیاں چا تے ایویں ٹنگ کھڑائے، بندیاں چا تے ایویں ٹنگ کھڑائے، ورنہ ٹنگیجݨ دے ݙا دے کائنا ہاسے۔ او کہیں بابے آکھ ݙتا ہئی، تیری دوستی سے پہلے مجھے کون جانتا تھا، تیرے عشق نے بنایا میری زندگی فسانہ، جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا، بس تو نے خرید کر انمول کر دیا۔ علی شاہ حیدر ٻیٹھے ایں چنڈ اچ تے بڑی پیاری کتاب لکھیس، چار سطراں ݙاڈھے نے لکھیس، آہدے واہ وکاݨیاں میں تیݙے ناں اتوں، نہیں تے کون کمینی نوں ڄاݨدا سی۔ میݙے ڳل پٹا تیݙے نام والا، تیݙے نام نوں جڳ سنڄاݨدا سی، تیݙا ناں لے کے لنگھ پار ویساں، مینوں آسرا تیݙی شان دا سی۔ لڳا جو بھاڳ کمینی نوں حیدر، سارا فیض پیر پیران دا سی۔ اللہ اکبر۔ تاں آپ نے فرمایا، اے اتھاں ادریس نبی فرمایا، روح کڈھ چا ول پا چا۔ ݙیکھو نا، ہک شرط، تھوڑا جیہا موازنہ کرو۔ عزرائیل علیہ السلام کوں کیا ٻیٹھے فرمیندے نے، روح کڈھ چا تے ول پا چا۔ پر جݙݨ واری آئی ہے میݙے مصطفیٰ دی، ہائے ہائے، جݙݨ واری آئی ہے درِ مصطفیٰ دی، ول خدائے رب ذوالجلال دی ذات پاک نے حضرت عزرائیل علیہ السلام کوں فرمایا، فرمایا، عزرائیل۔ جی۔ فرمایا، کتھ کھڑے؟ فرمایا، تیݙے محمد دی چوکھٹ تے۔ فرمایا، کیا کھڑا کریندیں؟ فرمایا، اڄ تریجھی ݙیہاڑے آندا کھڑاں تے تیݙے محبوب اندر ونڄݨ دی اجازت نہیں پئے ݙیندے۔ اللہ دی ذات پاک نے فرمایا، اے ݙسا، توں جو اندر ویسیں، توں کریسیں کیا؟ عزرائیل علیہ السلام عرض کریندے، اللہ، تیݙے محبوب دا وقت تھی ڳئے پورا، تیݙے محبوب کولوں ویساں، انہاں دی روح قبض کریساں۔ اللہ نے فرمایا، ہک سوال دا جواب ݙے، ول اپݨا کم کر۔ مولا، کیا؟ فرمایا، میݙے یار دی روح جو کڈھیسیں، رکھسیں کتھاں؟ عزرائیل عرض کریندے، مولا، جتھاں جا پاک ہوسی، تیݙے محبوب دی روح اتھائیں رکھساں۔ اللہ دی ذات پاک نے فرمایا، محبوب دے جسم توں کوئی پاک شے بݨائی ہم؟ عزرائیل عرض کریندے، مولا، جتھاں اعلیٰ جا ہوسی۔ اللہ دی ذات پاک فرمایا، محبوب دے جسم توں کوئی اعلیٰ شے بݨائی ہم؟ عزرائیل عرض کریندے، مولا، جتھاں مصفا جا ہوسی۔ رب دی ذات پاک نے فرمایا، محبوب دے جسم توں کوئی مصفا شے بݨائی ہم؟ عزرائیل لاجواب تھی تے عرض کریندے، مولا، نہ پاک جا ہے، نہ مصفا جا ہے، نہ مزکا جا ہے۔ ہݨ توں ݙس، میں لاجواب تھی چکا، تیݙے محبوب دی روح کڈھ تے رکھاں کتھاں؟ خالق دی ذات پاک فرمائے، ول میݙے کول پچھ، میں خدا دی ذات پاک تیکوں ݙساں۔ سنی اگر تساں جاڳدے ٻیٹھے وے، ݙساں۔ اگر تہاݙی توجہ ہووے، شان مصطفیٰ، حیات مصطفیٰ کوں سݨو، اپݨے عقیدے دی اصلاح کرو، اپݨے عقیدے دی تابکاری کرو، اپݨے عقیدے دی آبیاری کرو۔ آقا کریم دی ذات پاک دی شان اقدس وچ خدا دی ذات پاک فرمائے، ادریس۔ جی رب جلیل۔ فرمائے، جتھوں روح کڈھیں واپس اتھائیں رکھ۔ مولا وجہ کیا؟ جتھوں روح کڈھیں۔ اللہ اکبر، جتھوں روح کڈھیں واپس اتھائیں رکھیں۔ ایویں چھوٹی جہیں ڳالھ پچھݨا چاہنا، جݙݨ روح کڈھوا تے رکھواوݨی اتھائیں آئی، کڈھوائی کیوں آن؟ اللہ اکبر، جتھوں روح کڈھا تے رکھاوݨی اتھائیں ہئی۔ سوہݨی جہیں ڳالھ ہے، جݙݨ روح کڈھوا تے واپس رکھواوݨی اتھائیں ہئی، روح کڈھوائی کیوں ہانے؟ چلو، ول کہیں ویلے جناب دی خدمت اچ اے طریقہ تھوڑا جیہاں عرض کر ݙیساں۔ مگر حضرت عزرائیل علیہ السلام اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، مولا ہݨ کیا کراں؟ اللہ دی ذات پاک فرمایا، چلو روح کڈھو چا ول پاؤ چا۔ آپ نے ایویں ذری روح کڈھی چا ول پاتی چا۔ او جلے روح جسم وچ واپس آ ڳئی نا، آپ نے فرمایا، بس میں ونڄاں؟ آپ فرمایا، کوئی نہیں۔ آپ فرمایا، کیوں؟ آپ فرمایا، ہک ٻئی ڳالھ ہی منو چا۔ انہاں آکھیا، کہیں؟ آپ فرمایا، ذری دل کوں خوف ݙیواوݨ واسطے نا ذری جہنم ݙکھاؤ چا، تاکہ میرا دل وچ خوف آوے کہ جہنم کتنی سخت ہے۔ عزرائیل علیہ السلام عرض کیتا، اللہ سئیاں، تیرا نبی آہدا پئے ہݨ جہنم ݙکھا۔ اللہ دی ذات پاک فرمایا، مشاہدہ کرا چا، ݙکھا چا جہنم کہ کتنی سخت جہنم ہے۔ آپ نے جہنم دا مشاہدہ کیتا، آپ نے فرمایا، بس میں ونڄاں؟ عزرائیل علیہ السلام کوں ادریس نبی فرمایا، کوئے نہ۔ آپ فرمایا، کیوں؟ آپ فرمایا، ذری دل کوں خوش کرݨ واسطے جنت ݙکھا چا۔ اللہ اکبر۔ او جیلے جنت دے اُتے ڳئے کھڑے ہن نا، تاں حضرت عزرائیل علیہ السلام نے فرمایا، ادریس نبی؟ انہاں آکھیا، جی۔ آپ فرمایا، جنت ہے تے ݙیکھو، ایہ سوہݨی جنت ہے۔ آپ نے فرمایا، بوہا تاں بند ہے۔ ہائے ہائے، سبحان اللہ۔ بوہا تاں بند ہے۔ حضرت عزرائیل علیہ السلام کوں ادریس نبی فرمایا، آپ نے فرمایا، بوہا کھلوا نا۔ او آکھے، حضور، اے میری طاقت کائے نہیں کہ میں بوہا کھلوا تے تہاکوں اندر جنت وچ بھیجاں۔ بس جتھوں تک میرا اختیار ہئی، میں اپݨا اختیار استعمال کر گھدے۔ بس تساں ایویں کرو، ہݨ سرائیکی ݙسیندا پیاں، تساں ایویں کرو، ہݨ ٻاہروں جھاتیاں مارو کھڑے تے جنت کوں ݙیکھو کھڑے۔ آپ نے فرمایا، تیݙے نال ہی یاری ہووے، تیݙے نال ہی یاری ہووے تے میں جنت کوں اندروں نہ ݙیکھاں۔ آپ نے اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، اللہ، جیندے نال یاری لوائی ہے نا، او ہک دفعہ روح کڈھوائی کھڑے، ول پوائی کھڑے، ول جہنم دا مشاہدہ کروائی کھڑے، ہݨ جنت دے بوہے تے گھن تے آیا کھڑے، ہݨ آہدا کھڑے جنت کوں اندروں ݙکھاؤ۔ اللہ دی ذات پاک فرمایا، یاری لائی ہے، نبھاؤ۔ فرمایا، مولا کیا کراں؟ اللہ دی ذات پاک نے فرمایا، ول تساں ایویں کرو کہ تساں میکوں شخصی ضمانت ݙیو۔ تساں میکوں شخصی ضمانت ݙیو تے میرے نبی کوں اندر بھیجو، اور تساں میرے نبی کوں اپݨے قانون دے تحت بھیجو۔ آپ نے اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، مولا میں ضمانت ݙینا، نبی کوں اندر بھیجو۔ آپ جیلے نبی کوں اندر روانہ کرݨ لڳے نا، بالکل توجہ، آپ نے فرمایا، ادریس نبی؟ انہاں آکھیا، جی۔ آپ فرمایا، جیلے ٹائم پورا تھی ڳیا نا، میں کنڈی کھڑکا ݙیساں۔ آپ فرمایا، ول؟ فرمایا، ول وقت مقرر نال تساں ٻاہر آ ونڄے، میں وی سرخرو تھی ویساں، تساں جنت کوں ݙیکھ گھنسو۔ آپ فرمایا، ٹھیک ہے۔ او جیلے ٹائم پورا تھیا نا، حضرت عزرائیل علیہ السلام کنڈی کھڑکا ݙتی۔ آپ فرمایا، ادریس نبی؟ انہاں آکھیا، جی۔ آپ فرمایا، ٹائم پورا تھی ڳیا۔ آپ فرمایا، کیا کراں؟ فرمایا، ٻاہر آؤ۔ ٹائم میݙا ہی پورا تھی ڳیا۔ اللہ اکبر، کیا کراں، ہݨ اوور ٹائم چلدا پئے۔ اور کوشش ایہو کجھ کریناں، جتھاں پڑھݨا ہئی، اتھاں 11 وڄے پڑھݨا ہمی۔ مگر ول مصروفیات ایویں ہوندیاں ہن، ول کجھ محبتاں دیاں پینگاں ایویں ہوندیاں ہن۔ ایݙوں ول استاداں دا تھوڑا جیہاں ݙنڈا ہی ہے، استاد ہوراں دی اکھ ہی ہے۔ تے ول اے سارا کجھ میکوں ملا ہی استاداں کول۔ پیر نصیر الدین نصیر کول کہیں پچھا ہئی، نصیر سئیں، بڑے بڑے دنیا دے پیر ہن، مگر تیکوں اے سارا کجھ کیݙوں ملے؟ آخر سجادہ نشین ٻئے وی تاں ہن۔ آپ نے ہک جملہ فرمایا ہے، آپ نے فرمایا، خود سے چل کر یہ نہیں طرز سخن آیا ہے، پاؤں استادوں کے دابے ہیں تو یہ فن آیا ہے۔ اللہ اکبر۔ معاشرے دے اندر جتھاں وی استاد رہندا ہووے، ادب ضرور کرائے۔ او چاہے تساں اوندے کول الف پڑھی ہے یا بے کائنی وے پڑھی، مگر جیڑھا معاشرے دا استاد ہے، اساں معاشرے دا حصہ ہے، او ساݙا وی استاد ہے۔ حضرت سیدی مولا علی مشکل کشا سئیں فرمیندن، بندے دے ترے ابے ہوندن۔ آپ دی خدمت چ عرض کیتا کہ حضور کیڑھا؟ آپ فرمائے، ہک ابا، ہک سوہرا، ہک استاد۔ اللہ اکبر۔ میرے خیال تے تریجھا جملہ بڑا اوکھا ہے۔ اے جیڑھا سوہرا ہے، ایکوں بندہ ابا کیویں آکھے؟ ہیں؟ تاں کوشش کیتا کرو، کیونکہ انہیں اپݨے جگر دا ٹکڑا تہاکوں ݙتا ہوندے۔ اللہ اکبر۔ بیٹیاں والے ٻیٹھے وے، بہناں والے ٻیٹھے وے، شالا کرے بیٹیاں، بہناں، ماواں دی عزت سلامت رہوے۔ اللہ اکبر۔ آپ نے فرمایا، تے تساں ہݨ ایویں کرو، تساں میکوں جنت توں ٻاہر کڈھیندے پئے وے؟ انہاں آکھیا، جی ہاں۔ آپ نے فرمایا، تساں میکوں جنت وچوں ٻاہر نکلݨ دے ثبوت چا ݙیو، میں تہاکوں جنت وچ رہوݨ دے ثبوت چا ݙینا۔ آپ نے فوراً اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، اللہ، کیڑھے نبی نال یاری لوائی ہے، او تاں آہدے میݙے کولوں جنت وچ رہوݨ دے ثبوت ہن۔ اللہ فرمایا، ول منگ۔ حضرت عزرائیل علیہ السلام رب دی پاک بارگاہ وچ عرض کیتا، اللہ، ایندے کولوں منگاں؟ رب دی ذات پاک نے فرمایا، منگ۔ حضرت سیدنا ادریس نبی نے عزرائیل علیہ السلام کوں فرمایا، آپ نے فرمایا، توں کیا آکھیں؟ فرمایا، ٻاہر نکلو۔ آپ نے فرمایا، میݙے کولوں ٻاہر نکلݨ دے ثبوت کائنی نہیں، پر جنت وچ رہوݨ دے ثبوت ہی نہیں۔ توں جو آہدا پئیں جنت توں ٻاہر نکل، تیرے کول کوئی ثبوت ہے؟ انہاں آکھیا، ثبوت کائنی۔ آپ نے فرمایا، اے ادریس، تہاݙے کول ثبوت ہن؟ آپ نے فرمایا، آکھیں تاں ݙیواں۔ انہاں آکھیا، تہاݙے کول کتھاں ہن؟ آپ نے فرمایا، اے ݙسا، تیݙی نگاہ چوکھا کم کریندی ہے، کتنی دوری دے فاصلے تک ݙیہدی ہے؟ او آکھے، جیڑھا کجھ لوح محفوظ تے لکھا کھڑے، میں اپݨی اکھ نال ݙیہدا ٻیٹھاں۔ آپ نے فرمایا، آکھیں تاں میں تیکوں پڑھواواں؟ واقعی حضور کیا لکھا کھڑے؟ آپ نے فرمایا، او لکھا کھڑے، کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون۔ اللہ دی ذات پاک نے فرمایا، کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون۔ پہلے تساں مردہ ہاوے، ول میں تہاکوں زندہ کریساں، ول میں رب دی ذات پاک تہاکوں موت ݙیساں، فاحیاکم، ول تہاکوں زندہ کریساں، والیہ ترجعون، ول میں خدا اپݨے کول سݙیساں۔ پہلے کائنا ہاسے، اللہ زندہ کیتا؟ او آکھے جی ہا۔ فرمایا تیں روح کڈھی؟ او آکھے جی ہا۔ فاحیاکم، اللہ زندہ کیتا؟ او آکھے جی ہا۔ فرمایا والیہ ترجعون، اللہ ساکوں اپݨے کول سݙا؟ او آکھے جی ہا۔ فرمایا او ٻئی آیت لکھی کھڑی ہے، وان منکم الا واردھا کان علی ربک حتما مقضیا۔ ہر کہیں کوں جہنم دا مشاہدہ کریساں، تیں میکوں جہنم دا مشاہدہ کروایا؟ انہاں آکھیا جی ہا۔ آپ فرمایا ݙو دلیلاں مل ڳئیاں؟ انہاں آکھیا جی ہا۔ آپ نے فرمایا تریجھی دلیل وی ݙیواں؟ انہاں آکھیا جی ہا۔ فرمایا او لکھا کھڑے، وما ھم منھا بمخرجین، جیڑھا ہک دفعہ جنت وڑسی، قیامت تک جنت وچوں ٻاہر کائنا کڈھیساں۔ اللہ سئیں آہدے جیڑھا جنت وچ وڑسی، قیامت تک کائنا کڈھیساں۔ توں آہدے ٻاہر نکل، توں کون ہے جنت وچوں کڈھݨ والا؟ فرشتہ رب دی پاک بارگاہ وچ عرض کریندے، اللہ تیرے نبی کول تاں ثبوت ہے۔ رب دی ذات پاک فرمایا، فرشتہ عزرائیل جی، فرمایا اڄ تیکوں پتہ لڳے میرے نبیاں دی طاقت کیا ہوندی ہے۔ جنت واحد او جا ہے جتھاں موت کائنی۔ سنیو مبارک وے، جتھاں ایں وقت نبی سئیں ستے پئن۔ اور ایں وقت آقا دی ذات پاک جیڑھی زمین دی دھرتی کوں رونق بخشی پئن، اے زمین دا ٹکڑا عام ٹکڑا کائنی، او وی جنت ہی وے۔ اور آخری ڳالھ کر تے تہاݙا عقیدہ ݙیکھݨا چاہنا، کلھے کائنی ستے پئے۔ سبحان اللہ، سبحان، میں سارے دا متھا چیک کریندا کھڑا، کیونکہ بندے دا آخری ٹیسٹ ای ہوندے۔ جتنے پاکستان دے ڈاکٹر ہن، او سارے ٹیسٹ کریندن، ول بندے دی بیماری دا علاج کریندن، مگر جیڑھا پاکستان دا آخری ٹیسٹ ہے، او میرے خیال تے ایم I R ہے۔ تے ایݙا مہانگا ٹیسٹ ہے، ایݙا مہانگا ٹیسٹ ہے، بندہ اوندے بعد ونڄ کے کوئی رپورٹاں تیار کریندے اور بندے دا معالج بݨدے، بندے دا علاج کریندے۔ اللہ دی قسم ہے، اساں جیلے کہیں the test کرݨا چاہنے ہیں نا، ساݙے کول سیمپل تاں کائنی ہوندے، لیبارٹریاں تاں کائنی ہوندیاں، مگر کوشش کرینے ݙو ذاتاں دے ناں چا گھنے، بندے دا پتہ لڳ ویندے۔ ہک صدیق دا ناں چا گھنے، ہک مولا علی دا ناں چا گھنے۔ اور ول قیامت تک ہووے سید، ول مصطفیٰ دی آل ہووے، اپݨی زبان دے اتے صدیق دا ناں نہ گھنے، حضرت مولا علی دا ناں نہ گھنے، اے قیامت تک نہیں تھی سڳدا، کیونکہ صدیق سیداں دا نانا ہے اور علی سیداں دا ݙاݙا ہے۔ ٻال چنڳا او ہوندے وے جیکوں ݙاݙکیاں نال ہی پیار ہووے تے نانکیاں نال ہی پیار ہووے۔ قیامت تک واسطے اصل سید دی نشانی ہوسی، صدیق نال ہی پیار کریسی، مولا علی نال ہی پیار۔ ٹائم پورا۔ وآخر دعوانا ان الحمد للہ۔ واہ واہ، واہ واہ۔